گجو والا، وارنٹ والا پائر کنگایا مئے ماہیگیرانی سرا۔ گڑا آل پارٹی توکا مئے سنگت درسیں ادا نشتگاں بھی، آودا گوادر مئے آل پارٹی سنگت اتاں۔ ما آیانی دیما ہمے گپا را ایر کو بھئی، اے مسئلہ ہے مئے کرما۔ گڑا ما آودا ہمے پلان بنائینتا کہ ما وتی ڈسٹرکٹ توکا ہر جاگہ مئے پارٹی ہستاں، مئے پارٹی توکا پنچ شش پارٹی کہ عوامی ہے، مینگل ہے، پیپلز پارٹی ہے، نون ہے، جمعیت علماء اسلام ہے، نیشنل پارٹی ہے، آل پارٹی ہے، گوادر کہ موجود ہیں۔ ما ہمے کو کہ ما اورماڑے آ رہے ہیں، جیونی آ رہے ہیں، پسنی آ رہے ہیں، ما وتی ہر علاقے آ رہے ہیں، وتی آودے آل پارٹیاں گوما نندیں و آ ہرچ ایشوے بیتیں، اورماڑے ایشو بی، گوادرے بی، پسنی بی، جیونی بی، پیشکانے بی، کجام بھی علاقے کہ مئے ہستا، آ دو مسئلے بی ما درسیں گوادر والا چست کنن نے۔ یکے پدا دومی نیمگا سر شما، ما شما کہ دا نشتگیں، ما ہر وقتا وتی پارٹیانا اہمیت نہ دیگے وجہ چے۔ تو 20 سالا جنرل مشرف کہ اتا آیا ادا انچیں سسٹمے چالو کنائیں، اے پوجیاں آرا مارا شمارا چے وتی پارٹیاں چے دور کنگ بوتا۔ عین اللہ صاحب گواہ ہیں وتی ہما زمانگا کہ وت ہمے ما سنگتاں دیما واجو بوتا، واجو خدا دا۔ آ اشی ما منسٹر چینج کتا۔ فشریز منسٹر واجہ میر محمد علی رند بوتا، ہمے گجو والا نے کہ اجازت داتگے، ایشاں اودا میٹنگ کتا، میٹنگ توکا فیصلہ بوتا، منسٹر را کشتا، پارٹی کشتا، اے مئے پارٹیانی طاقت ہیں۔ ما شما کہ استاں، ما وتی پارٹیانا بے اہمیت نہ دے۔ مئے پارٹی ادا اگاں عین اللہ نشتا، اے وہدے بزاں اختر جان مینگل نشتا۔ ادا عمر جان نشتا، ادا اسد بلوچ نشتا، ادا جمعیت علماء اسلام سنگت نشتگا مولانا زی، ادا بسمجھ کہ مولانا فضل الرحمان نشتا، ادا مئے سنگت صوفی نشتا، اختر نشتا، گڑا بسمجھ ڈاکٹر مالک نشتا، نیشنل پارٹی لیڈرشپ نشتا۔ پرچا تئی گپ یک انجمنے بی یا دگہ چیزے بی، آ یک حدے تک محدود بیتے، آ علاقہ تک محدود بیتے، آ میتگے تک محدود بیتے، آ تحصیلے تک محدود بیتے، بلے پارٹی پورے پاکستان ء موجود ہیں۔ پارٹیانی سرا اعتماد کنا، کجام بھی پارٹی، ما نوشاں منی پارٹی، ما نوشاں منی پارٹی دوست بیایا، ما یہ گپ خوش باں، بلے کجام بھی پارٹی تی گوما نزدیکی آ، بلے پارٹیانی سرا اعتماد زیادہ بکنے۔ پارٹیاں مضبوط بکنے، پارٹی شمئے حقوقانی ضامنا۔ پرچا تو ادا نندے، پارٹی کوئٹہ نندی، پارٹی اسلام آباد نندی، پارٹی کراچی پریس کلب نندی، پارٹی آواز زیادہ گوشدارگ بیتے۔